اور راجہ تظہر حسین صاحب آپ کی محبتوں کو سر آنکھوں پر اور آپ کی اس خوبصورت کاوش اور محفل کو سجانے پر دل کی اتھا گہرائیوں سے آپ کو مبارکباد پیش کرتے ہیں میری طرف سے، اور جتنے سٹیج پہ بیٹھے ہیں، جتنے آڈینس میں بیٹھے ہیں، سب کی طرف سے مبارکباد۔ میرے بڑے پیارے میرے دوست، میرے بھائی علی بھائی، سبزے بھائی، خوشبو والے، جی میں آ رہے ہوں، ادھر آ رہے ہیں، ادھر ہی آ رہے ہیں، علی بھائی خوشبو والے، بڑے ہی محبت والے، انہاں میں نوں دسیا اس محفل دا کے راجہ صاحب کی فرمائش تھے میں آپ کے سامنے حاضر۔ اشفاق بھائی بڑی محبت والا چہرہ لے کے بیٹھے رہے ہمیشہ دی طرح، بدر اسلام بدر صاحب ہمیشہ دی سب دے پیارے، میرے بھی پیارے، جتنے بھی بیٹھے میں اگر نام نہیں بھی جانتا میرے واسطے سارے محبت نے۔ راجہ صاحب کہہ رہے ہیں میاں صاحب نے کلام تو شروع کرو، ویسے تو میں اینڈ تے رکھے ہوتے لیکن آج اتھو ہی شروع کر رہے ہیں انشاءاللہ۔ ایک نات ایک منقبت میاں صاحب نے کلام 20 منٹ وچ انشاءاللہ 20-25 منٹ کیونکہ نماز کا ٹائم بالکل قریب آ چکے تو مینوں ٹائم دی کمی پتہ ہے، میں ویسا بھی زیادہ لمبا چوڑا کدے پڑھتا نہیں، علی بھائی مینوں کمن بھی گھنٹہ تو میں آدھا گھنٹہ ہی پڑھنا، میں کہنا کم میسر آنا بھی محبت قائم رکھتا ہے، زیادہ مل جانا بھی محبت ختم ہو جاتی ہے۔ علی بھائی تھوڑا تھوڑا آنے رہو تو زیادہ اچھا ہوتا ہے، مل کے درود شریف پڑھ دو، سارے کوئی زبان بھی خاموش رہے۔ صلی اللہ علیہ یا کیا بات ہے جی، مدنی ساؤنڈ، میرا ساؤنڈ مدنی ساؤنڈ، رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ کوئی منڈیاں دے پیر مایا، کوئی منڈیاں دے پیر مایا، لکھ واری اوے کرسے اگو سن سے جی مایا۔ اور ایک مایا راجہ صاحب کی طرف، کوئی چھل کے بادام دے، کہ کوئی چھل کے بادام دے، ماہی گر نہیں آیا، دیوے بن گئے شام دے، تو بیلی تے سب جگ بیلی، ان بیلی بھی بیلی، سجنہ باج محمد بخش آج سنجی پئی ہمیں۔ چونکہ میاں صاحب کا کلام ہے تو میرا دل ہے ریدم دے نال پیش کیتا جائے، سب نو آنگا ہے کہ پائی پائیاں دے دردی ہون دے، پائی پائیاں دیا باپ سیران دے تاج محمد وطن دیا شاہ، باپ سیران دے تاج محمد سپنے دے بچ ماہی میرا، سپنے دے بچ ماہی میرا، گلچ پالیا بابا، در دیواری اکھ نہ کھولا، در دیواری اکھ نہ کھولا، پھر بچھڑنا جاوا، در دیواری اکھ نہ کھولا، پھر بچھڑنا جاوا، در دیواری اکھ نہ کھولا، پھر بچھڑنا جاوا، در دیواری اکھ نہ کھولا۔ پائی پایا دے دردی ہو دے، پائی پایا دے دردی ہو دے، پائی پایا دیا ماوا، باپ سیران دے تاج محمد وطن دیا شاوا، باپ سیران دے تاج محمد اصل نال چلے دی کریے، اصل نال چلے دی کریے، اصل نال پل دے، پد دستان نال دی کریے، اٹھیاں چالا چلے دے، پد دستان نال دی کریے۔ میاں صاحب کا بڑا پیارا شعر، لمبی رات جدائی والی، گزر سو بریانی، اوڑے آوے قبر محمد، سجنہ دور گیا دی، اوڑے آوے قبر محمد، تر گیا یار محبت
لگدا یار محمد جائے کیڑے پاسے دل نہیں لگدا یار محمد اچھیاں لمیاں لال کھجورا اچھیاں لمیاں لال کھجورا پوجنا دیا چاوا ہر ایک چیز بازاروں لبدی ہر ایک چیز اپنی ماں سے محبت کرنے والا نہیں لبدیاں نے ماوا ہر ایک چیز بازاروں لبدی نہیں لبدیاں نے ماوا ہر ایک چیز بازاروں لبدی نہ لبدیاں نے ماوا ہر ایک چیز بازاروں لبدی میرے پاک محمد نے فرمایا کر لو خدمت مانی جس نے صحابہ تکڑا ہوئے تکڑا صورت مانی جس نے صحابہ تکڑا ہوئے باپ جیا اپنے باپ سے محبت کرنے والا بولے گا باپ جیا غم خار نہ کوئی باپ جیا غم خار نہ کوئی میں دنیا ساری بھرولی جیڑی دل تو سکون دے دی بٹھڑی باپ دی بولی جیڑی دل تو سکون دے دی دنیا سب کے کلام ہو گیا اب آخر میں بھی تھوڑا پڑھوں گا میں کہتا ہوں ایک نعت بھی ہو جائے گا درود شریف تو نعت سے میں نے آغاز کیا درود شریف سے بڑی نعت کوئی نہیں ہے لیکن ہر سن کے گا پکارو یا رسول اللہ یا حبیب اللہ پکارو یا رسول اللہ یا حبیب اللہ پکارو یا رسول اللہ تذراب حسین صاحب اللہ پاک آپ کو سلامت رکھے پاکستان ہوئے علی بھائی یا لندن ہوئے یا انگلینڈ ہوئے اے جلہ میں اے شعر پڑھیا تھا ہر غلام ہر عشق مصطفیٰ والا ہر یا رسول اللہ کہنے والا ہاتھ کھڑے کر کے مجھے سلام دیا اس نے یا رسول اللہ کیوں پکارو اب ہاتھ سنی آپ اٹھائے گا اس لیے پکارو کہ یا رسول اللہ کے کہرے سے ہم کو پیار گئے یا رسول اللہ کے کہرے سے ہم کو پیار گئے یا رسول اللہ کے کہرے سے ہم کو پیار گئے ہم نے یہ نعرہ لگایا اپنا بیڑا پار پکارو یا
तुसा दा बुलावा हो जाए 9 उमरे दी टिकट यार क्या बात है याला जो हाथ छूटे मेरे साथ पड़े आज उदा ही उमरे दा टिकट निकले कि आका मेरे आका हमें कदमों में बुला लो आका मेरे आका हमें कदमों में बुला लो सोने नहीं देती है तमन्ना मदीना हर सांस से आती है सना मदीना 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 तेरे आका हमें कदमों में बुला लो हमें कदमों में बुला लो सोने नहीं देती है तमन्ना मदीना हर सांस से आती है सना राजा साहब कहते हैं कि मौला अली दी मोहब्बत पढ़नी है तो मेरे को इस तो वड्डी मौला अली दी मोहब्बत है ही कोई मौला अली पाक दी मोहब्बत इस तो वड्डी नहीं है वो मोहब्बत केड़ी है मौला अली दा दीवाना जरूर इल्दा है जदों मैं पढ़ना कि अल्लाह का जो शेर है वलियों का वली है राजा साहब वो कौन है वो मेरा मौला अली है मेरा मौला आ चुका है अली मौला अली है ओ मौला अली है अल्लाह का जो शेर वलियों का वली है अल्लाह का जो शेर वलियों का वली है मेरा मौला अली है मेरा मौला अली है मेरा मौला अली तेरा अली मौला अली है अंकल जी तुसी काले कपड़े भी पाए ने ते काले कपड़े पाने दा मौला अली नाल चोखा इश्क करदा है सुन्नी भी चोखा करदे ते असा सब दे भाई हां इत्थे कोई ऐसी गल नहीं है सारे मोहब्बत वाले हां मैनू ये दसो अंकल जी जदों शेरे खुदा दा नाम आंदा है ते कायनात विच एक ही हस्ती ज़हन चलदी है वो केड़ी है वो मेरे तेरे मौला अली ने ते ए मौला अली दे चाहने वाले वेख हाथ उठा के किवें कहंदे ने वो मेरा मौला अली है मेरा मौला अली है मेरा मौला अली है मेरा मौला अली है मेरा मौला अली मेरा मौला अली है मेरा मौला अली है मेरा मौला अली है